دومی روچ ءَ من بازار ءَ پہ نیادی ءَ شتاں۔ ہر کس ہمے گپ ءُ تران ءَ۔ بازار ءِ ہر دکاندار مسٹر بیچ ءِ توسیپ ءَ کنگ ءَ۔ من ءُ جولیا کوہ ءِ بابت ءَ گپ ءُ تران کو۔ ہچ کس مارا گوشدارگ ءَ تیار نہ ات۔ مسٹر بیچ ءَ ہر کس ءَ رشوت دات کہ آ ہاموش بہ بنت۔ ہر کسے ءِ ہیال ہمیش ات کہ مسٹر بیچ شریں مردمے۔ پدا مسٹر بیچ ءَ پہ وتی کارانی ہاترا مردمے پٹگ بندات کو۔ جار، مارا پہ وتی سوتکال ءِ نوکیں کان ءَ کاردار پکار ایں۔ پہ شما شریں ءُ نپیں کارے۔ شریں کارے۔ واکداریں مردم مسٹر بیچ ءَ گوں اے نمبر ءَ ہال ءُ احوال بکناں۔ 011928756۔ سدانی مردماں روزگار درکار ءَ۔ وہدے کہ مسٹر بیچ ءَ مزنیں موٹلے گوما بازار ءَ چکرے جا، آئی ءَ را مردماں چارت ءُ بچکندے، ہر کس ءَ پر آئی ءَ کار کنگ لوٹے۔ ساچان ءِ گڈسریں روچ ءَ من ءُ جولی پہ تر ءُ تاب ءَ کینڈی پارک ءَ شتاں۔ اے وش ءُ دلکشیں گرماگی بیگاہی ءَ۔ اودا بچار، آئی ءَ مسٹر بیچ ءِ کوہ ءِ نیمگ ءَ لنکک شار دیان ءُ گوشت، ما بلاہ بلاہیں ڈمپر کوہ ءِ سرا دیستہ۔ اے پریشانی ءِ گپے۔ انگہ وہد نہ گوستہ پہ ایشی ءِ دارگ ءَ، جولی ءَ گوشت۔ بیا، لہتے پوسٹر اڈ کنیں ءُ آیاں شنگ کنیں۔ جولی ءَ من ءَ چارت ءُ گوشت، شر، جوانیں سوجے۔ گڑا مارا باندا ہر وڑا کار بندات کنگی ایں۔ مئے گورا دمانے ہم نیست۔ من گوشت۔ من لوگ ءَ واتر کو، منی کماش ہم چہ مسٹر بیچ ءِ کار ءَ لوگ ءَ سر بو۔ آئی ءَ وتی اولی پگار گون ءَ، آئی ءَ سجہیں زر منی مات ءَ داتاں۔ مات ءَ زر چارتاں، درستیں زر ہمیش اَں؟ آئی ءَ جست کو۔ ہئو، پت ءَ گوشت، درست ہمیش اَں۔ آ اے پگار ءَ گوں دلجم نہ ءَ۔ اے و نیم پگاریں۔ من درائینت۔ من زاناں، بلے کورے چماں ارسے باز ایں۔ کماش ءَ ارزاں تبی ءَ گوشت۔ بلے مسٹر بیچ سیر ایں، آ ترا اے زراں چہ گیشتر دات کن۔ مات ءَ گوشت۔ اناں، آ انچو سیر ایں، آ وتی کارداراں باز زر نہ داں۔ من گوشت۔ مسٹر بیچ ءِ زر دل ءَ نہ کپاں۔ کارداراں دمانے پہ چاہ ءِ ورگ ءَ نہ رسی ءُ سبارگ ءَ نیم کلاک دئیگ ءَ ایں۔ اے شریں عملے نہ ایں۔ من وتی دانک پہ اے جیڑہ ءَ گونڈ نہ داشتاں۔ منی ہیال ءَ سوزین، تو راست گوش ئے، مات ءَ گوشت۔ مسٹر بیچ شریں مردمے نہ ایں۔ من گوں اے زراں تیوگیں کہول ءِ واستا ورگ زرت نہ کناں۔ مات ءَ شیداری داب ءَ اے دانک گوشتاں۔ مارا دارگی ایں، چریشی ءَ پیسر کہ آ مئے میتگ ءَ تباہ بہ کن۔ من گوشت۔ سوتکال ءِ کان کارجاہ ءِ سیاہیں دیتک چو جمبر ءَ مئے بازار ءِ سرا ہر روچ بال اتاں۔ بازار ءَ سیاہیں شپی ءَ مان شانتگ ءَ، چک ءُ چیپل سیاہیں دوتاں نادراہ کتگ اتاں۔ بلاہیں ڈمپراں نوکیں مادن ءِ کوہ ءَ بگر داں بازار ءِ ایسر ءَ گشادی ءَ روا کو۔ کوہ ہم سیاہ اتاں، بلے مسٹر بیچ ءِ گوشاں موریاں ہم نہ وارت۔ آئی ءَ بس مئے کوہ دزگ لوٹتگاں۔ من پہ جولی ءِ گند ءُ نند ءَ آئی ءِ لوگ ءَ شتاں۔ ما باز پوسٹرز رنگ برنگی جوڑ کتگ ءَ۔ ما لوٹت کہ مسٹر بیچ کلونڈکائی ءَ بند بکن۔ مئے پوسٹراں یکے ءَ نبشتہ، مسٹر بیچ مئے کوہاں دزی کنگا ایں۔ ءُ دومی ءَ اش ات کہ مسٹر بیچ ءِ مزنیں ڈمپر دارگ بہ باں۔ ما اے پوسٹرز بازار ءِ دکاندار ءَ داتاں کہ آ اشاں وتی دکانانی دیم ءَ بدرنجاں، بلے آیاں مکن کت ءُ گوشت اش، مسٹر بیچ مئے دکاناں باز سامان زیری۔ کس مئے پوسٹرانی زیرگ ءَ تیار نہ۔ ما لوگ ءَ شتیں ءُ پوسٹر وتی دریگ ءِ سرا ایر کتاں ءُ لہتے دمک ءُ دراں۔ مئے بازار ءِ ہالتاک دی ایوننگ پوسٹ مئے عکس کش اتاں۔ کار ٹہاناں، جولی ءَ گوشت۔ مردماں مسٹر بیچ ءِ شوربندیانی سرپدی بندات کو۔ راہگوزی ءَ مئے پوسٹر چارتاں ءُ گوشتے، شما راست گوشئے، مسٹر بیچ مئے کوہاں دزگا ایں۔ من شمئے زہرشانی ءَ شمئے کمک ءَ کت کناں۔ ما آئی ءَ را وش اتک کو۔ دگہ بازیں مردماں مئے کمک کنگ ءِ نیت پدر کو۔ مسٹر بیچ مردمانی دل ءَ درآیان ات۔ دگہ کسے ءَ گوشت، من ءَ مسٹر بیچ دوست نہ بیت، بلے من وتی روزگار ءَ یلہ دئیگ نہ لوٹاں۔ پمیشکا من شمئے کمک ءَ کت نہ کناں۔ مسٹر بیچ ءِ سپر مارکیٹ ءِ چیزانی نیاد گران ءَ، مردمانی گورا باز زر نیست ءَ۔ مسٹر بیچ ءَ ہر کسے زرانی پچ گرگ ءِ جہد کو۔ آ وتی مزنیں موٹل گاڑی ءَ سوار ءَ بازار ءَ تران بو۔ پہ ہر کس ءَ بچکندے درشان کو۔ آئی ءِ موٹل مزن ءَ۔ شمبے ءِ سہب ءَ ما زہرشانی ءِ نیت کتگ ءَ۔ من ءُ جولیا پہ مردمانی دست ءَ کنگ ءَ بازیں پوسٹر جوڑ کتگ ءَ۔ زہرشانی ءِ روانک مردماں سک کوکار ءُ واہ ءُ زار کو۔ کساس 80 مردماں بازار نیام ءَ پند بران کینڈی پارک گوازینت ءُ دیم پہ مسٹر بیچ ءِ بہا زرتگیں کوہ ءَ شتیں۔ مہ جنبینت مئے کوہاں، ما کوکار کو۔ مسٹر بیچ ءِ کوہ ءِ دامن ءَ آئی ءِ مردم کارا اتاں۔ بلا ءُ ہپتار بریں کچک گون ات ئے۔ ٹگلت چہ ادا، اگاں نہ کچکانی ساد ءَ بوجاں، آ شمارا در در کناں۔ مسٹر بیچ ءَ بیہار دیان ءَ گو۔ اناں، اے مئے کینڈی پارک ایں، اے مئے کوہ آں۔ ما چہ ترا دم برتگیں، تو اے میتگ ءِ بیکار تریں مردم ئے ءُ اے دنیا ءِ ہراب تریں رستر ئے۔ ما لوٹیں کہ تو چہ ادا برو ئے، جولیا گوشت۔ ما وتی کوہاں واتر لوٹیں، مسٹر جارج ءَ گوشت۔ برو ات چہ ادا، مسٹر بیچ ءَ زہری ءَ گوشت۔ کچکاں وتی دتان کشتاں ءُ گرگا اتاں۔ وہدے کہ مسٹر بیچ گپا برنے، من گوں ہاموشی دابی ءَ جولی ءَ گوشت۔ کچک سک زہرناکاں۔ جولی جیڑگا کہ من وتی گپا اے گپ پر کو۔ جولی ءَ چک جت ءُ وتی ہمراہ چارتاں۔ منی ہیالاں گہتر ہمیش انت کہ واتر بکنیں، چیا کہ مسٹر بیچ ءَ سرپدی رسے کہ ادے مردم نہ لوٹاں کہ آ ادا بجلی۔ جولی ءَ گوشت۔ ما دیم پہ لوگ ءَ راہ دئیگ بوتیں۔ من گل اتاں۔ اے زہرشانی ءَ پد میتگ ءِ مردم مسٹر بیچ ءَ سرپد بوتاں۔ مئے زہرشانی ہالتاک دی ایوننگ پوسٹ ءِ تاککارے گون ءَ۔ آئی ءَ زہرشانی ءِ ہر ہما گپ نبشتہ کت کہ مسٹر بیچ دنتان نجگیں ءُ مردماں گوشتگ ئے۔ ءُ اے ہم نبشتہ کت ئے کہ کچک پہ مردمانی ہب کنگ ءَ ساڑی بوتگاں۔ نی تو کمو ودار کن بچار، جاور مٹ باں۔ مردم آئی ءَ گوں نگدی چم ءَ چاراں، جولی ءَ گوشت۔ بلے من ءَ ءُ جولی ءَ مسٹر بیچ ءِ بابت ءَ ہچ سرپدی نیست ءَ۔ مسٹر بیچ ءَ اے کنت ءَ کہ کسے آئی ءُ آئی ءِ شوربندیانی بابت ءَ جستے بکن۔ من دیراں اے بابت ءَ ترس ءِ آماچ اتاں۔ دوشنبے ءَ مسٹر بیچ ءِ مزنیں موٹل اتک ءُ مئے لوگ ءِ دیم ءَ اوشتات۔ مسٹر بیچ چہ موٹل ءَ در اتک۔ وہدے کہ من آئی ءَ را وتی لوگ ءِ دروازگ ءِ دپ ءَ دیست، منی زہرانی پہار ترمب اتاں۔ تو ادا چے کن ئے؟ من آئی ءَ را جست کو۔ مسٹر بیچ ءَ منی کوپگ زور پر دات کہ تو بریں، بریں توکا، آئی ءَ گوشت۔ من آئی ءَ را زار زار ءَ چارگا اتاں۔ من ءَ گوں تو لہتے گپ جنگی ایں، بریں توکا۔ من نہ لوٹاں کسے مئے گپاں گوش بداری، مسٹر بیچ ءَ گوشت۔ اناں، ہر گپے ترا گوشگی ایں، ہمدا دروازگ ءِ دپ ءَ بکن ئے۔ من گوشت۔ بندات ءَ آئی ءَ گوں وش تبی ءُ نرمی ءَ گپ کو۔ بچار سوزن، من لوٹاں کہ من تئی گوما شر بہ باں۔ من وتی نوکیں دکان ءَ ترا کار دیاں۔ من پہ تو نیکی کنگ لوٹاں، آئی ءَ گوشت۔ اناں، من ءَ تئی نیکی درکار نہ ایں، من گوشت۔ من 5 ماہ پیسر وانگجاہ یلہ داتگ ءَ ءُ منی گورا روزگار نیست ءَ، بلے من ءَ مسٹر بیچ ءِ واستہ کار کنگ ءِ ہچ نیت نیست ءَ۔ من تئی روزگار ءَ گٹ نہ آں، من آئی ءَ گوشت۔ گڑا تئی دزگوار جولی ءِ بابت ءَ چے گوش ئے؟ من آئی ءَ ہم روزگارے دیاں۔ شما دوئیں یکیں جاہ ءَ کار بکن ئے، مسٹر بیچ ءَ گوشت۔ اناں، نہ کناں، من گوشت۔ گڑا مسٹر بیچ ہژم گپت۔ شریں مہ کن ئے۔ شمارا چنچو زر لوٹی؟ آئی ءَ من ءَ رشوت دیگ ءِ جہد کو۔ چے گوشت تو؟ من تئی گپ ءَ سرپد نہ بیتاں۔ من زار زار ءَ گوشت۔ چنچک زر لوٹ ئے؟ 15 یا 30,000؟ بگوش نا، چنچو زر لوٹ ئے؟ آئی ءَ منارا جست کو۔ ما لوٹیں کہ تو چہ ادا برو ئے، بس ایں نی۔ مارا تئی زر درکار نہ آں۔ من گوشت۔ من ترا وتی دزگوار ءَ 5 لکھ کلدار دیاں۔ پوسٹرز شنگ مہ کن ئے، زہرشانی مہ کن ئے ءُ منی رندا مہ کپ ئے۔ آئی ءَ ہژم گران ءَ گوشت۔ آ جذباتی ءَ ءُ آئی ءِ دیم سہر سہر ءَ۔ تو منا رشوت دئیگا ئے، بلے مارا وتی کوہ لوٹاں، مارا وتی ہما چیز لوٹی کہ تئی دستا ایں۔ تو مئے کوہاں ویران کنگا ئے۔ من گوشت۔ تو بزاں 5 لکھ کلدار نہ زیرئے؟ مسٹر بیچ ءَ من ءَ پدا جست کو۔ اناں، اے رشوتاں۔ من گوشت۔ پدا شت وتی موٹل ءِ گورا اوشتات ءُ گوشتے، تو منی زر نہ زرتگاں، سک بژنیگ بئے۔ مسٹر بیچ ءَ من ءَ ماتی لنکک پیش داشت، پدا گوشتے، تو بنند ءُ بچار چے بی۔ شما اے گپ ءَ شری ءَ سرپد ئے کہ شما من ءَ داشت نہ کن ئے۔ مسٹر بیچ دیم پہ جولیا ہم شت۔ 10:30 بجا جولیا من ءَ زنگے جا۔ آئی ءَ گوشت، مسٹر بیچ منی لوگ ءَ اتکا۔ آ لوٹیت کہ من آئی واسطہ کار بکناں۔ من ءَ ہم انچو گوشتگے، بلے من امیت داراں کہ تو آئی ءَ گوشتگ کہ برو۔ من آئی ءَ گوشت، ہئو، من آئی ءَ را گوشت کہ ما تئی کار ءُ زر نہ لوٹیں۔ نی ما چے بکنیں کہ اے مرد مئے سر ءُ باتاں بکپیت ءُ رو۔ مرچی بیگاہ بہ رویں کینڈی پارک ءَ۔ من گوشت، شریں، شریں شورے، ہمودا گپ کنیں ءُ سوڑیں۔ جولیا گوشت، منی پت چہ کار ءَ لوگ ءَ ماہلہ 1 بجا ات۔ من حیران بیتاں۔ ابا، چے بوتا؟ تو چیا انچو ماہلہ لوگ ءَ اتکگئے؟ مسٹر بیچ چد ءُ پد نہ لوٹی کہ من آئی ءِ سوتکال ءِ نوکیں کان ءَ کار بکناں۔ آئی ءَ گوشت، بلے چیا؟ منی مات ءَ گیمرتگیں تواری ءَ جست کو۔ بس آ نہ لوٹی کہ من پرائی ءَ کار بکناں۔ پت ءَ دلپروشی ءَ گوشت۔ آئی ءَ من ءَ چارت، بلے آئی ءِ شگل درد ءُ دلپروشی ءَ سربار ءَ۔ چی؟ تو من ءَ چیا چارگ ءَ ئے؟ من گوشت۔ سوزین، اے تو ئے، تئی سبب ایں۔ پمیشا مسٹر بیچ نہ لوٹی کہ من آئی ءِ واسطہ کار بکناں۔ پت ءَ زہر ءَ گوشت۔ کمو ہاموشی ءَ پد آئی ءَ گوشت، بل ات مسٹر بیچ ءَ وتی وڑا کار کن۔ آئی شوربندیانی ءُ کارانی دیما اڑاند مہ بیت۔ آ مئے میتگ ءَ ویران کنگا ایں ءُ کینڈی پارک ءَ ہم۔ من گوشت، بند کن اے گوازی ءَ، تو گوں اے میتگ ءُ کینڈی پارک ءَ وتی کول ءَ لاپ دات نہ کن ئے۔ پت ءَ گوشت، ابا، تئی روزگار ءِ روگ ءَ من بژنیگ آں، بلے دگہ لہتے چیز کہ مسٹر بیچ ءِ بابت ءَ تو آہاں سرپد نہ ئے۔ من پسو گردینت۔ موٹل ات ءُ ڈن ءَ دروازگ ءِ دپ ءَ اوشتات۔ اے مسٹر بیچ نہ ایں؟ پت ءَ جست کو۔ ہئو، ہمیش ایں، من پسو دات۔ من پدا انچو کہ گپ بندات کو کہ چہ دریگ ءَ کسانیں سنگے اتک ءُ لوگ ءِ نیام ءَ کپت۔ اللہ، اے چی یے؟ مات ءَ پریات کو۔ من ترسگا اتاں۔ اے چی یے؟ پت ءَ ہم اجکہی ءَ جست کو۔ ہمے سنگ ءَ کاگدے پتاتگ ءَ، کاگد ءِ سرا نبشتگیں لبز من ونتاں۔ نبشتہ ات، درا چہ اے میتگ ءَ، اگاں ناں تو اتراں انگرے۔ من ءُ جولی ترس ءَ آماچ اتیں۔ ہما بیگاہ ءَ ما کینڈی پارک ءَ شتیں، بلے اود ءِ جاور پیسریگ نہ اتاں۔ کسی ءَ مرچی مئے لوگ ءِ دریگ ءَ سنگے گوں کاگدی ءَ چگل داتگ۔ من جولی حال دات۔ سنگے؟ تو زانئے کہ کئے بوتہ؟ من سک بژنیگاں، جولی ءَ گوشت۔ اناں، من زانت نہ کناں، من گوشت۔ من جولی ءَ را ناں ئے گوشت۔ بلے منی دل ءِ گپ اش ات کہ مسٹر بیچ ءِ دست مان ایں۔ تو برو، پولیس ءَ وتی ارز ءَ ببر، جولی ءَ من ءَ سوج دات۔ پولیس؟ سرپد ایں، منی کماش ءَ وتی ارز پہ پولیس ءَ برتہ، من گوشت۔ منی پت ءِ جند ءِ روزگار ءِ گپ دگرے۔ مسٹر بیچ ءَ دو سئے روچ پیسر گلینتہ۔ چے؟ جولیا گوں حیرانی ءَ جست کو۔ مسٹر بیچ گوشی کہ آئی ءَ منی پت پہ کار ءَ درکار نہ ایں۔ من گوشت۔ ما پہ کئے ءَ چیا کنگا ایں؟ جولیا جست کو۔ ہئو، من وتی درستیں گپ کتگاں، من گوشت۔ من تئی پت ءِ روزگار ءِ روگ ءَ سک بژنیگاں۔ آ سک زار ایں، جولیا جست کو۔ ہئو، زار ءَ پر ایں، من نرمی ءَ گوشت۔ ما شتیں کینڈی پارک ءَ وتی پیسری جاہ ءَ درچکانی ساہگ ءَ نشتیں۔ بے توار ءُ براہداریں جاہے۔ دمانے ما ہر چیز بے ہیال کو، مسٹر بیچ ءَ۔ اناگت ءَ کچکے تچان ءَ تچان کینڈی پارک ءِ برزا ات۔ اے مسٹر بیچ ءِ کچکاں چہ یکے ءَ۔ ما اوشتاتاں۔ جولی پادا۔ پادانی جولی! کچک پما ات۔ آئی ءَ وتی دنتان پیش داشتاں، ترسناکیں دنتان اتاں ءُ گرتے، سک گرتے۔ ما چک ترینت، تچان ءَ کوہ ءَ ایر کپتیں۔ من گریوگا اتاں، ترس آماچ اتاں۔ کچک مئے رندا کپتگ ءَ۔ من کپتاں ءُ مچ بوتاں۔ پادا! جولی ءَ کوکار کت۔ کچک ءَ ترا گپت۔ من پاد اتکاں ءُ وتی پاد چارے سہر ترتگ ءَ۔ من چک جت ءُ پشتا چارے۔ کچک کساس 5 گواز ءَ چہ من دیر ءَ۔ بتچ! جولی ءَ کوکار کنان ءَ گوشت۔ جولی کینڈی پارک ءِ ڈنی دمک ءَ اوشتاتگ ءَ۔ چم ئے استارو اتاں۔ منی پاد آیگ ءَ گوں کچک ءَ منی پاد گپت۔ ما پدا مچ بوتاں۔ یلہ دئے، من کوکار کو۔ جولیا پہ من ءَ جتک بست۔ پاد کچک ءِ دپا کہ جولی رسے۔ گوشتے، مسر، کچک ترا یلہ کن، روتیں، مسر۔ منی پاد کچک ءِ دپا، من سرگا نہ اتاں، کچک ءِ دنتاں منی پادا مینتاں۔ پاد درد ات، پدا اناگت ءَ کسے ءَ کچک گوانک جت۔ کچک ءَ منی پاد یلہ دات، تچان ءَ کوہ ءِ سرا پہ واہند ءَ شو۔ اللہ منی پاد، بیا جولی، من ءَ کمک کن۔ من گوشت، جولی ءِ چم ہما مرد ءَ سک اتاں۔ من آئی ءَ پجا کاراں، آئی ءَ گوشت۔ آ مسٹر بیچ ءِ مردماں چہ یکے ءَ کہ گوستگیں ہپتگ ءَ آئی ءِ ہمراہ۔ تو چون آئی ءَ پجا کارئے؟ من آئی ءَ را جست کو۔ من آئی ءِ چشمک ءُ سبزیں کوٹ شری ءَ یاتاں۔ جولی، اللہ، منی پاد، من گوشت۔ جولی ءَ منی پاد چارئے۔ سور ءُ دنتانانی ٹپاں ابید چلتگ ءَ۔ بیا رویں ڈاکٹر ءَ، تئی پاد ہراب ایں، جولی ءَ گوشت۔ پولیس ءِ گورا ہوں الم رویں، من گوشت۔ مارا مسٹر بیچ ءِ دیم ءَ چو تلار ءَ مک بوگی ایں۔ اسپتال ءَ ڈاکٹر ءَ منی پاد چارئے، تئی پاد شر نہ ایں، آئی ءَ گوشت۔ چی بوتگے؟ آئی ءَ جست کو۔ کچک ءَ وارتہ، من گو۔ شمئے وتی کچک بوتہ؟ آئی ءَ جست کو۔ اناں، مئے نہ بوتہ، جولی ءَ گوشت۔ کئی کچک بوتہ؟ ڈاکٹر ءَ پدا جست کو۔ ما نزانیں، بلے منی ہیال ءَ اے مسٹر بیچ ءِ کچکاں چہ یکے ءَ۔ آ سپر مارکیٹ ءُ سوتکال نوک ءِ کہن ءِ واہند ایں۔ اے چے کارے؟ اے سال چہ پیسری سالاں گیشتر کزا گنتر ایں۔ بیت کن کہ سبب نوکیں سوتکال ءِ کہن ایں۔ ڈاکٹر ءِ چرے گپاں من ءُ جولی یکے دومی ءَ چارئے۔ مسٹر بیچ ہیالداریں واہندے نہ ایں۔ وہدے کہ ڈاکٹر ءَ منی پاد پٹی کو، گڈسرا درائینت ئے، شما پولیس ءَ الم ہال بدیئے۔ ہئو، ما انی ہمودا رویں، جولی ءَ گوشت۔ پولیس ءِ بنجل ءَ روگ گران ءَ۔ وہدے کہ ما پولیس ءِ بنجل ءَ رستیں، مسٹر بیچ ءَ گوں دچار کپتیں۔ شمارا کزائی ءَ گپتہ؟ مسٹر بیچ ءَ گوں چیر بروت کندگ جست کو۔ اناں، من زار زار ءَ گوشت۔ اے درست کچک ءِ کارپداں۔ منی گورا کچک نیست، مسٹر بیچ ءَ گوشت۔ آئی ءِ دیم چکرینت ءُ پہ وت شو۔ پولیس ءِ بنجل ءَ من سپاہی ءَ گوں گپ جت۔ تئی پاد ءَ چی بوتہ؟ سپاہی ءَ جست کو۔ من ءُ جولی ءَ کینڈی پارک ءِ مردکار ءُ آئی ءِ ترسناک کچک ءِ بابت ءَ گوشت۔ کمو ودار بکنے، آئی ءَ گوشت۔ شما کینڈی پارک ءَ شتگے یا سوتکال ءِ نوکیں کہن ءِ حد ءَ؟ ما کینڈی پارک ءَ شتگیں، جولی ءَ پسو دات۔ اے جست چیا کت؟ جولی ءَ بے ارادہی جست کو۔ پرچا کہ مسٹر بیچ دمانے پیسر ہمدا پولیس ءِ بنجل ءَ بوتہ، سپاہی ءَ گوشت۔ ما زانیں، ما کہ پولیس ءِ بنجل ءَ پترگا اتیں، گوں مسٹر بیچ ءَ دچار کپتیں، جولی ءَ درائینت۔ بلے گوشگا کہ شما دوئیناں آئی ءِ مادنیں نوکیں کہن ءَ دور کنگ ءِ جہد کتہ، سپاہی ءَ گوشت۔ چے؟ جولی ءِ چم در اتکاں۔ اے مرد، ایشی ءَ ہر گپے شمئے گورا جتہ، چش نہ بوتہ۔ من گوشت۔ پدا ما وتی گپ سپاہی ءِ دیما ایر کتاں، بلے آئی ءَ مئے گپ کمار نہ کتاں۔ منی ہیال ءَ مسٹر بیچ راست گوشگا ایں۔ سپاہی ءَ اناگہی گوشت، شما سوتکال ءِ مادنیں نوکیں کہن ءَ درکپگ ءِ توک ءَ روگ ءِ جہد کتہ، پمیشکا کچک ءَ شمارا ابیر جتہ۔ نی گریوان ات پہ پولیس ءِ بنجل ءَ۔ تو چونیں گپ؟ من وتی گپ ءَ گوشگا اتاں کہ سپاہی ءَ درائینت۔ آ دروازگیں۔ ٹگلت چہ ادا، آئی ءَ ترندی ءَ گوشت۔ پدا آئی ءَ دپتر پچ کت ءُ نشت ءُ نبشتہ کنگ ءَ دلگوش بوت۔ ما پولیس ءِ بنجل ءِ دپ ءَ موجان، تناپی ءُ شدلاپی نشتیں۔ چم دکنیں، بس ایں، جولی ءَ ابیتکی ءَ گوشت۔ چے چم دکنیں؟ آ گپ ءَ یل دئے۔ من وتی ٹپی ئیں پاد چارت ءُ گوشت، بس ایں، سوزین۔ مارا گیشتریں ہاٹیگ مان نیست، جولی ءَ گوشت۔ کئے گوشیت مارا گیشتریں ہاٹیگ مان نیست؟ من جذباتی بوان جست کو۔ اگاں پولیس ءِ ہیال ہمیش کہ مسٹر بیچ شر ایں، گڑا ہشک ءَ سر جنگ ءُ پائدگ نیست۔ جولی ءَ بژن کنان ءُ گوشت، اناں، اناں، جولی، ردی مکن، مسٹر بیچ یل دئیگی نہ ایں۔ من آئی ءَ را گوشت ءُ وتی آزگیں ٹپ پیش داشتاں۔ پیسرا من زہر ءَ پر اتاں، بلے نی من جذباتی بوتاں۔ ما مسٹر بیچ ءَ وتی کوہانی دزی ءَ نہ اشت کنیں۔ دو روچ ءَ پد روتاک دی ایوننگ پوسٹ ءَ مئے زہرشانی ءِ عکس شنگ بو۔ ادا بچار، سوزین، ادا بچار، شمئے عکس روتاک ءَ اتکگ۔ مات ءَ گوں بچکندگ ءَ گوشت، زبردست۔ من درائینت، ہچ زبردست نہ ایں۔ مسٹر بیچ چی گوشی وہدے کہ آ ایشی ءَ گندی؟ پت ءَ ترندی ءَ گوشت، یات کن، تو نی مسٹر بیچ ءِ واستہ کار ءَ نہ ئے۔ سوسن زہرشانی ءَ میتگ ءِ مردماں کمک ءَ ایں۔ مات ءَ گوشت، منی مات گوں پت ءَ اے بابت ءَ گپ جنگ ءِ جہد ءَ کہ مسٹر بیچ ناشریں مردمے، بلے پت آئی ءِ گپانی گوشدارگ ءَ تیار نہ ات۔ بے ہیال مہ بئے، آ مسٹر بیچ ءِ مردم ءَ کہ مئے دریگ ءَ سنگے چگل دات ئے، مات ءَ گوشت۔ ہئو، اے ہمائی ءِ کچک ءَ کہ منی پاد ءَ وارت ئے، من گوشت۔ تو چون زان ئے؟ پت ءَ جست کو۔ تو چون گوشت کن ئے کہ کچک مسٹر بیچ ئیگ ءَ؟ شما سوتکال ءِ نوکیں کان ءَ دور کنگ ءِ جہد کتگ۔ اے گپ من ءَ سپاہیگی ءَ ہال داتگ ءَ۔ بلے من سوتکال ءِ نوکیں کان ءَ روگ ءِ جہد نہ کتگ۔ من و جولی کینڈی پارک ءَ ترگ ءَ شتگیں، بلے نی ما اودا شت نہ کنیں۔ ما وتی میتگ ءِ وشتریں جاہ ءَ شت نہ کنیں۔ من پہ مونجائی دابی ءَ گوشت۔ من و جولی چہ بے روزگاری ءَ پریشان اتیں۔ بے زری ءَ ہم کجان ات و کینڈی پارک ءِ روگ ءَ پابندی است ات۔ منی و جولی ءِ واہگ اش ات کہ ما مسٹر بیچ ءِ بیگیری ءَ زہرشانی برجم بہ بی، بلے ما اے سرپد نہ اتیں کہ دیمتر ءَ چے بکناں۔ پدا سہبیاں من ءَ نمدی یے رسے۔ اے نمدی ہالتاک دی ایوننگ پوسٹ ءِ کاردار ءِ نیمگ ءَ راہ دئیگ بوتگ ات۔ من نمدی دست گپت، شتاں وتی وابجاہ ءَ کہ پت ءَ مہ گندیت ئے۔ دوستیں سوزین، من ہالتاک دی ایوننگ پوسٹ ءِ کار ءَ آں۔ کسی ءَ من ءَ شمئے زہرشانی ءُ کچک ءِ ورگ ءِ کزا کہ تئی سرا کپتگ ہال داتگ۔ شریں، من گوں تو اے بابت ءَ ہال ءُ احوال کت کناں؟ من منتوار باں اگاں تو من ءَ اے نمبر ءَ زنگے بجن ئے، 011583902۔ پہ تو نیکیں واہگ، ڈیوڈ نارتھ۔ من ہمے بیگاہ ءَ ڈیوڈ نارتھ ءَ زنگے جت۔ منی مات ءُ پت اے ساعت ءَ باگ ءَ اتاں، لوگ ءَ کس نیست ات۔ سوزن، تئی منتواراں کہ تو من ءَ زنگ جتگ، ڈیوڈ نارتھ ءَ گوشت۔ ترا کئے ءَ منی سرا کپتگیں کزا ءِ بابت ءَ ہال داتگ؟ من چہ آئی ءَ جست کو۔ من ءَ سنگتی ءَ گوشتگ ءَ، آئی ءَ درائینت۔ ڈاکٹر جیکسن ءَ، آ اسپتال ءَ کار ءَ انت۔ یات اتک۔ نی تئی پاد چون انت؟ ڈاکٹر ڈیوڈ نارتھ ءَ جست کو۔ نی گہتر انت۔ جست کنگ ءِ منتواراں، مسٹر نارتھ۔ من گوشت۔ من ءَ ڈیوڈ توار پر کن، آئی ءَ گوشت۔ نی من ترا لہتے جست تئی سرا کپتگیں کزا ءِ بابت ءَ کنگ لوٹاں۔ تو چے گوش ئے؟ شر بکن۔ واجہ ڈیوڈ، من گوشت۔ سوزن، تو مادن ءِ نوکیں کان ءَ دور کنگ ءِ جہد کتگ؟ ڈیوڈ نارتھ ءَ جست کو۔ اناں، من گوشت۔ تئی پاد ءِ ورگ ءَ پیسر تو کچک کنت کتگ ءَ؟ آئی ءَ جست کو۔ اناں، ما کینڈی پارک ءَ ترگ ءَ شتیں۔ مارا آ جاہ پہ نندگ ءُ گپ جنگ ءَ ابید میتگ ءِ ندارہ کنگ ہم وش بی، من گوشت۔ سوزن، دلگوش کن، اے بابت ءَ گوں کس ءَ تران مکن۔ ڈیوڈ نارتھ ءَ گوشت۔ اناں، من گوں کس ءَ تران نہ کناں، من گوشت۔ گوستگیں ہپتگ ءَ 10 چک کینڈی پارک ءِ کچک ءَ ہپ کتگاں۔ ڈیوڈ درائینت۔ اے مسٹر بیچ ءِ کچک ءَ؟ من جست کو۔ ہئو، ہپت مات ءُ آیانی چک نادراہ بوتگاں۔ سبب نوکیں مادن ءِ کان ءِ سیاہیں دیتوکاں۔ ڈیوڈ ءَ گوشت۔ ما چے کت کنیں گڑا؟ من جست کو۔ من ءُ جولی ءَ مسٹر بیچ ءِ کار ءَ اڑاند ودی کنگ ءِ جہد کتگ۔ منی ہیال ءَ منی گورا لہتے راہ است مسٹر بیچ ءِ دارگ ءِ، مسٹر ڈیوڈ ءَ گوشت۔ من الم ءَ زیت گوں ترا ءُ جولی ءَ گند ءُ نند کناں۔